أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سين ألف دو زبر سن سين دو زر سين سين دو پیش سن سن سين سن صاد ألف دو زبر صن صاد دو زر سين صاد دو پیش سن صن سين سن تا دو زبر تن تا دو زر تين تا دو پیش تن تن تين تن دال دو زبر دن دال دو زر دين دال دو پیش دن دن دين دن طا ألف دو زبر طن طا دو زر طين طا دو پیش طن طن طين طن را ألف دو زبر رن را دو زر رين را دو پیش رن رن رين رن نون ألف دو زبر نن نون دو زر نين نون دو پیش نن نن نين نن لام ألف دو زبر لن لام دو زر لين لام دو پیش لن لن لين لن زغاد ألف دو زبر زغن زغاد دو زر زين زغاد دو پیش زن زن زين زن یا ألف دو زبر ين یا دو زر ين یا دو پیش ين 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 شين ألف دو زبر شن شين دو زر شين شين دو پیش شن شن شين شن جيم ألف دو زبر جن جيم دو زر جين جيم دو پیش جن جن جين جن كاف ألف دو زبر كن كاف دو زر كين كاف دو پیش كن كن كين كن قاف ألف دو زبر قن قاف دو زر قين قاف دو پیش قن قن قين قن خا ألف دو زبر خن خا دو زر خين خا دو پیش خن خن خين خن غين ألف دو زبر غن غين دو زر غين غين دو پیش غن غن غين غن حا ألف دو زبر حن حا دو زر حين حا دو پیش حن حن حين حن عين ألف دو زبر عن عين دو زر عين عين دو پیش عن عن عين عن ها ألف دو زبر هن ها دو زر هين ها دو پیش هن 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 همزة دو زبر أن همزة دو زر إن همزة دو پیش أن إن أن